السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي الصفحة 47 الجزء الثاني. إذا كنا قد وصلنا عند التمرين رقم 17 l'exercice 17. دونك نكملو ب 18. دونك عندي A 3 sur 2 fois 5 sur 7 plus 3 sur 16. دونك لا ريغل كتقول لي دائما entre parenthèses d'abord. دونك 3 sur 2 fois هنا عندي لو ميم دينوميناتور غنحتفظ به ونجمع 5 زائد 3 8. من بعد هنا الضرب كندير النيميراتور في نيميراتور 24 وهنا 14 2 fois 7 سامبليفي بطبيعة الحال سامبليفيكاسيون. دونك هنا نقسم على 2 تعطيني 12 على 7 بي. دونك 11 sur 3 moins 7 sur 3 fois 1 quart plus 3 quarts. دونك نفس الطريقة هنايا عندي هنا هادو بحال بحال غادي نحتفظ ندير 11 ناقص 7 نفس الشيء 1 plus 3. من بعد هنا تعطيني 4 sur 3 هنا 4 sur 4 نقدر نختزل بهاد 4 مع هاد 4 تبقى 4 sur 3. C donc 71 sur 21 moins 5 sur 3 plus 2 sur 7. دانا ندير العملية. donc entre parenthèses d'abord 71 sur 21 moins دونك نقص منها نحسب هنايا entre parenthèses هو الاول. دونك هنايا عندي 7 ماشي ملي ملتيبل ديال 3 دونك غندير الطريقة العادية 5 في 7 35 وجوج 3 6 و3 في 7 21. دونك هنا إلا جمعت تعطيني 41 سور 21. هنا عندي لو ميم دينوميناتور دونك غنحتفظ به وندير 71 ناقص 41 دونك تعطيني هي 30 سور 21. بطبيعة الحال نختزل دونك لو ديفيزور كومان باسي مشترك هو 3 دونك 10 على 7. بالنسبة لدي دونك هنايا بالنسبة لدي دونك عندي هنايا donc 1 sur 8 plus 3 sur 4 fois 5 sur 2. donc نحسب entre parenthèses هو الاول. هنا عندي 8 هنا 4 نضرب في 2 دونك غتولي 1 huitième plus هنا غتولي 6 sur 8 fois 5 sur 2. بطبيعة الحال هنا غنحتفظ ب 8 نجمع 1 زائد 6 7 5 sur 2. هنايا 5 fois 7 fois 5 35 وهنا 16. donc هذا c'est une fraction irréductible. donc هذا c'est une fraction irréductible يعني غير قابل للاختزال. e donc 13 sur 10 moins 2 sur 5 fois 9 sur 3 plus 5 sur 6. donc هنا عندي هنا 10 ملي ملتيبل ديال 5 غندير fois 2 donc 13 sur 10 moins 4 sur 10 وهنا غندير fois 2 باش تولي 6 donc غتولي 18 على 6 plus 5 sur 6. هنايا غتولي 13 moins 4 هي 9 sur 10 وهنايا غتعطيني 23 sur 6. دونك هنايا نقدر نفكك 3 9 نديرها هي 3 في 3 23 و10 6 نديرها هي 3 في 2. دونك باش نحيد 3 مع 3 تبقى 3 في 23 هي 69 و10 في 2 هي 20. بالنسبة ل F دونك 3 quarts moins 1 demi fois 3 sur 8 plus 7 sur 16. دونك بطبيعة الحال هنايا الملتيبليكاسيون دائما هي اللي كتسبق في لا ريغل. دونك هذا غنخليه هذا غنحسب
دونك 3 1 3 3 و 2 في 8 6 10. دونك هنا عندي 16 16 هذا تا هو غندير ليه فوا 4 فوا 4 باش يولي بحالهم. دونك غتولي 12 sur 16 moins 3 sur 16 plus 7 sur 16. دونك هنايا ندير 12 moins 3 plus 7 لأن ولا عندي نفس المقام. دونك 12 ناقص 3 9 9 زائد 7 هي 16 16 على 16 هي 1. جي دونك عندي 1 sur 3 fois 1 sur 6 1 sur 6 moins 1 moins 1 sur 12 moins 1 sur 24. Très bien. دونك هي هذه العملية. دونك غنسبق بين قوسين هو الأول. إذا هادشي غنخليه هنايا. هادي 24 ملي ملتيبل ديال 12 غندير فوا 2 فوا 2. دونك غتولي 2 sur 24 moins 1 sur 24. دونك هادي غتبقى 1 sur 3 fois 1 sur 6 moins. دابا نحسب هذا غندير 2 moins 1 هي 1 sur 24. مزيان. دابا غنسبق ثاني ما اونتر لي كروشي. دونك 1 sur 3 فوا هنايا 24 راه من لي ديفيزور ديال 6 دونك فوا 4 فوا 4 إذا غتعطيني 4 sur 24 moins 1 sur 24. دونك 1 sur 3 فوا هنا ولا عندي لو ميم دينوميناتور. دونك 4 moins 1 هي 3. هنا بما أن كاين ضرب نقدر نختزل 3 مع 3 تبقى 1 sur 24. Très bien. ندوزو l'exercice 19. دونك calculer de la même manière. دونك غنكملو الحساب بنفس الطريقة. دونك جي donc 10 sur 13 fois 13 sur 5 plus 1 dixième. هي هذه. إذا دائما الملاحظة أن 10 ملي ملتيبل ديال 5 دونك غندير هنا فوا 2 هنا فوا 2 لأن خصني نسبق الحساب ما بين قوسين هو الأول. دونك هنايا تعطيني 26 sur 10 plus 1 sur 10 donc 10 sur 13 fois هنا غتولي 10 27 غنحيد 10 مع 10 غتبقى 27 sur 13. نمشيو ل H. donc 7 sur 3 fois 8 sur 6 moins 7 sur 3 fois 2 sur 6. دونك بطبيعة الحال غنسبق الضرب ونسبق الضرب. دونك هنايا 7 في 8 56 وهنايا 18 وهنايا 14 وهنايا 18. بطبيعة الحال عندي 18 غنحط 18 وغندير 56 moins 14 donc هنا تعطيني 2 et 4. donc je divise par 2 ou bien par 3 لأن جمعت 4 و 6 يتقسم على 3 دونك غتعطيني هنايا 14 وهنا غتعطيني 6 دونك نزيد على 2 كان هي ندير على 6 donc 7 sur 3. Très bien, on passe à l'exercice 20. Donc pour chacun des quotients suivants, quotient هو الخارج, donnez un ordre de grandeur en expliquant la méthode suivie. دونك l'ordre de grandeur هو تعطي العدد المقرب باش يكون شويه مضبوط باش تسهل علينا يسهل لنا لي كالكول. دونك هنا اول حاجه بعدا نحولوا هذا مثلا دونك 20 دونك 41.5 على 10.3. اول حاجه كيبان لي كاين رقم ورا الفاصله رقم ورا الفاصله اذا غندير فوا 10 فوا 10 دونك باش تعطيني 415 وهنا تعطيني 103. دابا ملي غنقسم هذا على هذا دونك تقريبا غتعطيني دونك نعاونو بلا كالكيلاتريس باش منضيعوش الوقت بزاف غتعطيني 4
تقريبا 0,02. دونك 0,2 هاد الكروندور ان اوردر دو كروندور، يعني القيمة المقربة هي تقريبا هي 4. دونك بنفس لا ميثود غنديرهم كاملين. دونك 0,98. دونك أول شيء نضرب في 100 في 100، من بعد نديرو قسمة. دونك هي 7,17. دونك سي 7 أبوبخي 7. دونك هنايا 2,05. دونك بنفس لا ميثود هنايا غنضيف واحد صفر ونضرب في 100 في 100. دونك ملي غنديرو القسمة دونك هي 3,07. دونك سيتادير أبوبخي 3. 30,5 sur 6. دونك عندي هنايا نضرب فوا 10 فوا 10. هنا الا درت الصفر خصني ندير فاصلة. دونك فوا 10 فوا 10. دونك ملي غنقسم دونك 5,08 سيتادير أبوبخي 5. Très bien, on passe mon bilan. Très bien. Donc 3 sur 5 plus 5 sur 6. Donc on a le même dénominateur. Donc je le garde, et j'additionne 3 plus 6. Donc il y a 9 sur 5. يعني هذا. هنا le même dénominateur. Donc ça va نحسب 7. ندير 13 moins 5. Il y a 8 sur 7. هنا 27 sur 36. دونك إلا نختزل هي مكايناش هنا، إذا نختزل نقسم على 9. 9 هي 3 sur 4. دونك واخا نضرب هنايا مثلا هنا في 4 تولي 12، هنا في 4 تولي 16. دونك هادي مكاين حتى شي جواب صحيح، كلهم خاطئين. بالنسبة لهادي 7 sur 4 moins 5 sur 3. دونك غنوحد المقامات. دونك 7 fois 3 21. 5 fois 4 20 et 4 fois 3 12. دونك شحال غتعطيني هي 1 sur 12. دونك هو هذا الجواب الصحيح. بالنسبة لهادي غندير نيميراتور في نيميراتور غتعطيني 20. هنا دينوميناتور هي 21. دونك هذا هو لا بون ريبونس. بالنسبة لهنايا راه غندير سور 1. غندير 5 فوا 7 35. وهنا 1 فوا 6 6. دونك 35 سور 6. بالنسبة لهنايا دونك عندي 4 cinquième de 1450 égal. دونك بالنسبة لهادي خصني ندير العملية. شنو هي العملية اللي غادي ندير؟ دونك 4 على 5 من 1450. يعني 1450 غنضربها في 4 على 5. دونك هذا جواب صحيح بعدا، لأن هاد العملية هي هاد العملية. ونحسبو نشوفو واش غتعطينا هادي مثلا. إذا هنا راه 1 دونك 5. هنا 4 في 0. 4 في 5 جوج. 18 1 5. دابا ندير قسمة. هذا سي لا بون ريبونس. هنا لا ميم شوز. دونك 1 كار 2450 بنفس الطريقة عاوتاني حتى هي. دونك غنديرو 1450 فوا 1 كار. دونك هادي بحال على واحد. دونك هذا في واحد غيبقى 1450 وهنايا في 4 غتبقى 4. غندير القسمة 0. دونك 362,5. دونك لا بون ريبونس هادي وهادي جوج صحاح. إذا إلى هنا أنهينا الصفحة 47. شكرا على انتباهكم والسلام عليكم.